ماشاءاللہ دوستو، ایکوں دریائے سندھ آہدن وے، ݙیکھو انتہائی خطرناک طریقے نال وہندا پئے اور ݙینہہ ݙینہہ اچ ایندا پاݨی خوب چڑھدا پئے اور ٻہوں ہی بہترین تے ٻہوں ہی پیور پاݨی ہے ماشاءاللہ۔ دل آہدے ایندے ٹٻیاں کوں، اے پتہ کائنی بھلا نکلسوں سہی یا کائنا۔ کیا بات ہے، پاݨی جھکا تھیا پئے ہݨ۔ کیڑھا؟ ایہو، توں ٻݙ ڳیا میں با؟ ہیں؟ اتھائیں؟ اتھاں چوکھا جھکا ہے۔ گھن پچھے بسم اللہ کر۔ ہائے ہا۔ اے آہدا چھوہر ݙریا کھڑے، اے آہدے میں نہیں ڈھندا۔ ݙو دفعہ سٹ اچ آیا کھڑے، خدا ولا رہی تے تریجھی دفعہ خدا نہ ݙیسی ہݨ۔ ہݨ بس سی۔ اے دوستو، اگر تساں ساݙے پچھلے ویڈیو ݙٹھا ہوون تے ہک دفعہ اتھی میچ کھیݙݨ آئے ہاسے، اوں ویلے دریا اچ بالکل پاݨی کائنا ہا، قطرے تلا وہندا پیا ہا۔ ہݨ ماشاءاللہ ݙیکھو، کافی زور ہے ایکوں، اور ایکوں ݙیکھو پاݨی ٹھڈا ہے یا تتا ہے، دل تے آہدے ٹٻیاں ماروں۔ ماشاءاللہ پاݨی تے ٹھڈا ہے، لیکن اے پتہ کائنی جو جھکا کتنا ہے۔ ݙند کھڑکا ݙیسی۔ ہیں؟ اے ٹھڈا یک ہے، ݙوجھے پاݨی ݙو ٹٻیاں لاؤ۔ میں کہیا ٹپا کھا رہی تھی۔ اے نہ کر، بسم اللہ، تیکوں ݙیکھ کے ولا سدھوں سوں۔ ہیں؟ روٹی چائی ویندے۔ اے ݙیکھو، اے چھوہر روٹی چاتی ویندے، اے دریا پار پیا کریندے۔ ہݨ پتہ کائنی روٹی بچدے یا چھوہر بچدے۔ ݙیکھو دوستو، اے ٻہوں طاقتور لوک تھیندے نے، جیڑھے وی دریا دی کندھی تے ٻیٹھے ہوون نا، اے انہیں کوں ٻہوں چنڳا لڳدے۔ اے ݙیکھو روٹی ہتھ تے پاتی ودے دوستو، تھوڑا زوم کر کے تہاکوں ݙکھلینے ہیں۔ اے ݙیکھو، اے روٹی ہتھ تے پاتی ودے تے اے پورا 2 کلومیٹر دا فاصلہ ہے دوستو۔ اے ݙیکھو، او پرلی کنی تے ویسی ہے، اگر تہاکوں وݨ ݙسدے پئے ہوون نا ساوے، اے اوں حد تاݨی ویسی۔ ہݨ پتہ کائنی چھوہر توڑی پڄدے یا کوئی نہ، تے فی الحال وینا ٻݙدا ہے ہولے ہولے۔ تارا ہے۔ تارا ہے، اے ݙیکھو دوستو، میکوں تے ایندا ہݨے نال ݙر لڳدا پئے، باقی تساں ایندے حق دعا کریسو جو اے صحیح سلامت روٹی چا ونڄے، نہ تے اڳوں اساں کھڑوں انشاءاللہ ڄالی مالی اݙ کے ایکوں گھیل گھنسوں۔ اللہ وارث ہے۔ اے ݙیکھو دوستو، آہستہ آہستہ دریا وچ لہندا ویندے۔ کیا بات ہے یار انہیں لوکیں دی۔ اے اساں تے ہک ٹیوب تے نسے ڈھندے جو کھاݙا وݙا ٻیلی ٻݙ نہ ونڄوں۔ تے اوندا جگرا ݙیکھو۔ ساکوں ݙر لڳدا۔ 10 سال دی عمر ہوسی ایندی۔ 10 سال دا لڑکا ہے تے اے بالکل پاݨی دے وچ گوچا کھاندا ویندے ہݨ۔ ابا روٹی تلو تے کر، ذرا تلو تے کر۔ ذرا کولی تھی پوسی میݙا مکھݨ۔ ہاں، اے ݙیکھو دوستو، اے جھکا تھیندا ویندے۔ اے ݙیکھو، تہاکوں زوم کر کے ݙکھلینوں۔ کیا بات ہے۔ اڄاں اڳتے آہدن مزید جھکا تھیسی، لیکن ماشاءاللہ دریا کافی طاقت دے نال وہندا پئے اور ٻہوں خوبصورت نظارہ ہے۔ باقی آہدو تے پچھے اساں ایہو کپڑے لہینوں۔ اے اللہ وارث، یا موبائل لاتھا راہسی پچھے تھی، تساں ویڈیو ساݙی ݙکھائے پئے۔ جے کہیں اپلوڈ کیتی تاں، نہ کیتی تے دوستو پچھے ایہو اڳلے جہان اکٹھے ملسوں ولا۔ اے ہاں اور تیݙے کبا متاں او نہ ہووے ٻݙ ونڄے نامرادا، تکڑا تھیا ونڄ۔ اے ݙیکھو دوستو، جگرا ݙیکھو، ایندا جگرا تساں۔ ٻی ڳالھ کوں چھوڑ ݙیو۔ کیا ناں عدیل خلیل، لاؤ ہاں کپڑے۔ نہ، نہ، ساݙے کولے نہیں۔ کیوں؟ پہلے ہک دفعہ ایسے اوں ویلے ڈھندے ہاسے، اتھے ہی پاݨی ہوندا ہا۔ اوئے بسم اللہ کرو۔ پتہ ہݨ کہیں جائے۔ ہاں جی، او ݙیکھو، او وینا پئے قطرے جیڑھا چھوہر ہے۔ اے ݙیکھو دوستو، کافی پریشر نال پاݨی آندا پئے، لیکن ہے ٹھڈا ٹھار اور خوبصورت نظارہ ہے۔ لیکن مجبوری ہے جو اساں ایں کولوں کوسوں دور ہوں۔ اے ݙیکھو ماشاءاللہ، زمین وی تھوڑی تھوڑی چائنا پئے، کتھاؤں کتھاؤں بھک تے کتھاؤں کیویں، کتھاؤں کیویں ہے۔ باقی ٻہوں بہترین نظارہ ہے۔ انجوائے۔ اے ݙیکھو دوستو، ہݨ تہاکوں ݙکھا لوں، بالکل چھوہر دا سر ٻݙ ڳئے، صرف روٹی ݙسدی پئی ہے۔ انتہائی خطرناک موڑ چھوہر کیتے۔ اے ݙیکھ گھنو دوستو، صرف روٹی اتوں ݙسدی پئی ہے، سر وچ ڳئے سی۔ اللہ، یا اللہ ایندی حفاظت کریں، نہ تے دوستو تساں دعا کیتے ہتھ کھڑے کر گھنو ایندے کیتے۔ ݙیکھو ماشاءاللہ، کیا جگرا ہے یار ایندا، ٻہوں ہی اعلیٰ، ٻہوں ہی بہترین۔ اے لوک ادا عادی لوک ہوندن، تارے ہوندن، انہاں کوں پتہ ہوندے اوچ جھک کتھاں ہے، کتھاں دریا تیز وہندا پیا، کتھاں نہیں وہندا پیا، انہاں لوکیں کوں سارا پتہ ہوندے پیا دوستو۔ اے صرف اپݨے انجوائمنٹ، کم کار، یعنی انہیں دی وی مجبوری ہے، ایں حد کلے گھن کے او وی حد تاݨی ونڄݨ۔ لیکن انہیں لوکیں کوں تجربہ ہے، پتہ ہے سارا کجھ دا۔ اے لوک ٻہوں سیاݨے تھیندن۔ باقی انجوائے کریسو دوستو۔ ٻہوں ہی بہترین ماحول ہے۔ ہݨ گھٹیا پئے پاݨی ہݨ۔ ہاں؟ گھٹیا پئے پاݨی ہݨ۔ یار، پہلے اتھاں ہا۔ اے نا، لہا کپڑے لہا، بسم اللہ کر۔ وے گھن وے مولوی۔ آ وے ساوا۔ گھن ہاں۔ ایندا پتہ کائنی تے میں۔ گھن ہاں، کٹھے کپڑے لہے نوں، جو لہا۔ اتھاں کنڈے ہوسن ککڑ دے۔ صفدر کوں آہدے سے، ایݙو کر، اڳوں تریمتیں ویندیاں پیان۔ اساں پوز ݙتے سے، ٻیلی ٹپا کھا، اتھاں او کلے ٻیلی اڄ۔ چولا لہایس چا، سارے چھوہر تھی ڳئے، تے ٹپا ماری ڳئے، اینکوں آکھیس توں ایندے اڳوں ونڄ انہیں دے۔ پرلا مارے سا ٹپا صفدر کوں، اڳوں لیندے ودے ٻیلی۔ ایویں ایویں لئی پیا پچھے ݙیڈھ ڈانگو ہک دفعہ ݙٹھے سے۔ اے ݙیکھو دوستو، ٻیا بندہ وی گھر ڳئے۔ ایکوں وی پتہ جو دریا کتنی جھکا ہے، کتنی اچا ہے، کتھوں کیویں ہے۔ اے لوگ ٻہوں وی ہوشیار تے سیاݨے ہوندن۔ او ݙیکھو، چھوہر بیک ہݨ ݙیہدا وینے سارو، ہݨ مطلب کافی حد تائیں بچ چکے۔ ہک حد تے کراس کر ڳئے۔ اڄݨ ٻی حد دوستو، مطلب اڄݨ اڳوں باقی ہے، جیڑھی گہرے پاݨی آلی ہے۔ پتہ کائنی اتھوں کامیاب تھی سڳدے یا کوئی نہ۔ اے ݙیکھو، اے تاں بالکل آدھل تاݨی پڄ ڳئے۔ تے میکوں ݙسدے کوئی دھاوݨ دا شوق ہے، یا تے مچھی پکڑݨ ویندا پئے۔ اے دوستو، ٻݙ ڳیا وے جوان۔ ہݨ ایندے کیتے، ونی کرا والا، میں کہیں دے کیتے دعا کریسو ٻیلی شاید۔ نہ، نہ، جوان تکڑا ہے، ماشاءاللہ۔ آپے ہاسے کار ٹٻیا وے نہ کھندے۔ تے باقی دوستو، انجوائے کریسو ویڈیو کوں، لائک شیئر لازمی کیتا کرو، ساکوں سپورٹ وی کیتا کرو دوستو، تاکہ اساں مزید تہاݙے کیتے چنڳی چنڳی ویڈیو گھن کے آ سڳوں۔ باقی اگر تساں کمنٹ کریسو، اگر ݙسیسو ولا، اگر میں ایندے دھاوݨے تے میکوں ݙسیسو دوستو، پچھے ٻی دفعہ جلے میرا چکر لڳدا پئے، میں بالکل ہی پاݨی اچ ٹپا کھا ݙیوݨے۔ باقی میرا نصیب میرے نال، بچ ویسوں تے تہاݙے نال ویڈیو تل ویسوں، نہ تے پچھے اڳلے جہان یوٹیوب والی ویڈیو میرے کیتے ولا چاہیے وا ہے۔ جیڑھا بھرا ولا میرے پچھوں آوے، او ولا گھدی آوے، ٹھیک ہے؟ باقی سیاݨے آپ ہو، ماشاءاللہ جوان دعا ٻیٹھا منگدے دریا دی آدھی اچ۔ اے آہدے میرے نال تعویذ تھئے، پر میں اوہے لوڑھݨ آیا ٻیٹھا۔ پتہ کائنی دوستو، ݙیکھو انجوائے ٻیٹھا کرینے، بہترین ماحول ہے۔ ݙیکھو تو زوم کر کے ݙیکھ لینوں، صرف سر ٻاہروں کڈھی ٻیٹھے۔ اے ݙیکھو، اے چس چاݨا ٻیٹھے، چس چاݨا کتی ٹرک تلے آ ڳئی ہے۔ باقی اساں چس نہیں سے چاہنے، او نہ ہووے ولا ساکوں پچھوں رووݨ والا کوئی کائنی۔ باقی اللہ ہر تے مہربانی کرے، اللہ ہر کہیں کوں سکھی صحت ݙیوے دوستو۔ باقی ایں ویڈیو کوں لائک شیئر لازمی کریسو، انجوائے کریسو۔ اے ماحول ہے، دیسی ماحول ہے اور دریائے سندھ دا بالکل کنارے دے اتے اساں کھڑے ہیں ایں ٹائم، ٹھیک ہے۔ ساݙے سامݨے بالکل ہی سیدھ دے اتے شاہ جمال شہر سݨدے ہوسو، ٹھیک ہے۔ اور ٻئے وی کافی سارے شہر ہوسن، جتوئی ہے جیویں، ہی سائیڈ تے بالکل لوگ کافی اندا ویندا پئے۔ اساں ایں ٹائم پتݨ تے کائنی سڳے، پتݨ تے ونڄݨ the time نہیں ملیا۔ اگر کݙاہیں ساکوں کوئی فرصت ملی، کوئی ٹائم ملیا تے تہاکوں ضرور پتݨ دا وزٹ وی کریسوں اور ݙکھلیسوں اور انجوائے کریسوں دوستو۔ سارے دوستیں دا ٻہوں ٻہوں شکریہ ویڈیو ݙیکھݨ دا وی۔ باقی دوستو ساکوں سپورٹ کریسو، کمنٹ لازمی کریسو یار، میکوں ݙسیسو جو اڳلے ہی اچ میں دھاواں یا نہ دھاواں، ٹھیک ہے۔ اوندے بعد لائیو ٻاہسوں انشاءاللہ، موبائل میں چلا رکھیساں لائیو، تے میرے حق اچ دعا ڈھیر ساری کریسو۔ جے نکل آوساں تے موبائل کوں چائیساں، نہ تے پچھے ایہو دوئیں کم آوسن۔ اللہ وارث ہے، اللہ تہاکوں سکھی صحت ݙیوے۔ کمال کمال محبتاں سارے دوستیں دیاں۔